آ جی، آ جی، آ جی۔ خوشبو آ ڳئی۔ بڑا دل آئی جھیڑا لاوݨ تے بعد میں آکھیا چل دفع کر۔ ہݨ وݙے ہو ڳئے، میں اینوں کوئی ڳالھ محسوس کر ونڄے۔ میں آکھیا ادھ رات تکلیف ہے تہاں سارا پٹھاݨاں۔ کوئی ڳالھ نہیں۔ جو کرنا میری مرضی ہے۔ ساݙے نال او کروں گا، ایسے دنیا جہان تے ایسے کدی نہیں سوچے۔ ہیں؟ انجے؟ اس طرح کر۔ تو اس طرح کر، وݙا سارا سنجھ لے آ، پر سر تے رکھ لے۔ بجلی کیوں ساݙی بند کیتی رکھی پنجابیاں دی؟ اے سارے نے پٹھان دا قصور ہے۔ سارے، سارے، سارے۔ اے انسان گرمی لڳدی ہے بھی۔ ٹھاڈ توں بعد چٹک چڑھیا کھلا اندر۔ پر تیکوں کھلے آن تاں کیڑھا گھاٹا ہئی بھائی۔ اللہ پاک دے کے سانوں۔ بارے؟ اللہ پاک تو بارے دے دادا دانا کر چھاپا ضرور۔ غریب بندے دے شاید کجھ وی نہیں ہوندا۔ غریب بندے۔ او کہے کہ تاں کجھ نہیں، پر وت کجھ نہیں ہوندا۔ ٹھیک ہے، لئی ونڄ۔ او پتلے کپڑے پا لے کر گرمی والے ݙیہاڑے، اے پٹھاݨی آ تاں کوئی۔ بنوسی جیندی ودی۔ سلام منور کوا۔ پشتو جوڑا آخر وڑا چھوڑے سی۔ آئی کی دے آئی، توں اے تاں پچھو۔ ٹھنڈا پاݨی آ پی کے لڳی۔ بڑے سویرے، اگر سویرے نماز پڑھ کے دعا منگے بیٹھے ہیں، سویرے ہنیرے پئے برف لیوݨ نکلی آ۔ بڑے سویرے ریڑکا بݨیندے ہیں نا۔ اور میں پٹھان ہے، ریڑکا پیندے ہو۔ رات کیویں تہاݙی ٹپی خیر دی؟ بڑی اوکھی۔ ساری رات چیچو دن پکھا چلیا ہے۔ اچھا، ساری رات بیٹری والا پکھا لا تے ݙوجھا لا۔ جھٹ بیٹری والا لا، جھٹ ݙوجھا لا۔ ہاں، ہاں۔ نظام تو ٹھیک ہے۔ راتی تلویں لین، راتی تلویں لین، سجا، سجا۔ ہک بندہ راتی تلویں لین، قسم آیا وئی تلویں لین ڳالھ نہیں کردا۔ کیا؟ آہدے بجلی والا تلویں لین ڳالھ نہیں کردا، راتی دے پاسا پاسا۔ گندی، گندی بچی، گندی۔ میں گھر جان کھڑا ہاں، بس میرے پتر آئے جو سب نال۔ کیا پیا پکدا؟ اڄ دال انشاءاللہ۔ تو دال قیمہ کرا کرا کے دیتا ہے۔ کیا ہویا؟ اے ہن ڈھول وغیرہ نا، کوئی لفظ نہیں، کوئی لفظ نہیں۔ رات جیڑھا بدل آ چھا ڳیا، ساری بےعزتی ہوئی یار۔ جدھر مامے دا آپریشن آئی، جیڑھا ادھر اتھے بدل آ ڳیا۔ میں آکھیا بس ہݨ ونڄے بس، ہݨ بس اندر۔ تکڑیا۔